يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبون رب ذو الجلال فرما رہے ایمان والے او جی رب العالمین فرمایا اگر تواڈے وچوں کوئی دین تو ارتدا کر جائے دین تو پھر جائے رب ذو الجلال دی بارگاہ وچ عرض کریے رب العالمین پھر کی کرنا ہے رب ذو الجلال دی مرضی بن گئی کائنات والے او اگر کوئی ایمان لے آن کو بعد دین تو پھر جائے اللہ فرماندا ہے اللہ علیہ شک نہ کرے آجے او دی ذات قدرت والی ہے او دی ذات قدیر ہے او جو چاہے کر سکدا ہے جو چاہے کر سکدا ہے جدو چاہے کر سکدا ہے عرض کریے اے رب العالمین تو جو چاہے کر لے اللہ فرمایا میرا جو ارادہ بنے میں کر لینا نشیب سے تشریف لے آیا جی میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے دیوانے اللہ فرما رہے ہیں صرف اللہ دا ارادہ بن گئے ہیں کہ جدو رب دا ارادہ بنے رب کون کہہ دے لے پیا کون چیز ہون لگ جاندی ہے یا ہو جاندی ہے عرض کیتی ہے رب العالمین تو قادر مطلق ہے علی الاطلاق قدیر ہے اے رب العالمین جویں چاہویں کر سکدا ہے خالق نے فرمایا اگر کوئی تواڈے وچوں دین تو پھر گیا اللہ فرماندا ہے فسوف یأتی اللہ فسین قریب میں قوم ایسی لے آواں گا جڑی قوم اللہ نال پیار کردی ہوے گی اللہ اس قوم نال پیار کردا ہوے گا ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿ ਰਹੇ ਹੋ ਤੇ ਇਹ ਕੁਝ ਬੰਦੇ ਇੰਜ ਹਿਲਦੇ ਨੇ ਭਾਈ ਇਹ ਭਾਈ ਅਮਜਾ ਜਿਹੜਾ ਉਹ ਇੰਜ ਹਰਕਤ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਅਲਾਮਾ ਅਹਿਮਦ ਸੈਦ ਮੁਜੱਦੀ ਸਾਹਿਬ ਇਹ ਵੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਇਹ ਜੋ ਕੁਝ ਵੀ ਹੋ ਰਿਹਾ ਨਾ ਇਹ ਜਿਹੜਾ ਹੁਲਾਰਾ ਆ ਰਿਹਾ ਹੈ ਇਹ ਆਉਂਦਾ ਉਦੋਂ ਵੀ ਜਦੋਂ ਜ਼ੌਕ ਆਵੇ ਤੇ ਜ਼ੌਕ ਉਦੋਂ ਆਉਂਦਾ ਹੈ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਵੱਲੋਂ ਨੂਰ ਆ ਜਾਏ ਹਾਂ ਸਾਰੇ ਨੂਰ ਵਾਲੇ ਬੈਠੇ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਕਹਿ ਲਿਆ ਜਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ